بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد. فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد. الباب 65 باب ما جاء في حماية المصطفى صلى الله عليه وسلم حمى التوحيد وسده طرق الشرك إلى الترجمة إلى نهاية الكتاب، ونسأل الله أن يتقبل منا قبولا حسنا. سلسة مستنياو باب من الباب باب ما جاء في حماية المصطفى صلى الله عليه وسلم حمى التوحيد. دي حماية مصدرنا ومطبق مالتنا. مصدرون بدي ودفعيلو تتقتو مصطفى نبياتين صلى الله عليه وآله وصحبه وسلم يتوحيدين كل سلامة طبق عاتشو حما كل مالتنا يا جبا. ذا في 40 النووية من قراتشون دروس استذكار ما درق علم ألا وإن لكل ملك حما وحمى الله محارمه. حما እንግዲህ አንዳንድ ክልክል ይከለከላሉ። እዛ አካባቢ ከራዕ ይርዓ حول الحما يوشك أن يرتع فيه። ስለዚህ ባቡ ማጃ ስለመጣ ማስረጃዎች في حماية المصطفى صلى الله عليه وسلم ምርጥ የሆኑት ነብያችን ስለመጠበቃቸው حمى التوحيد የተውሂድን ክልክል وسده طرق الشرك وما جاء في سده طرق الشرك የሽርክን መንገዶች በሮች ስለመዝጋታቸው ደግሞ ነብያችን صلى الله عليه وسلم እንግዲህ من بداية الكتاب إلى هذه الترجمة سنقرأ ስለ ተውሂድ ከሚያጎለውም ከሚያፈርሰውም ተውሂድ መጠበቅ አለበት። አሁንም ተውሂድ እንዳለ ተጠብቆ ከሸዋኢብ እንግዲህ ነብያችን صلى الله عليه وسلم የተውሂድን ክልክልና ويتوحيدين يشركن መንገዶች ስለመዝጋታቸው عن التوحيد እንግዲህ ማንኛውም ነገር ይሄ ነገር ተውሂድን ይነካል إما بالنقص وإما بالنقض ይነካል ከተባለ ነብያችን صلى الله عليه وسلم ያንበር ምን ያረጉታል ይዘጉታል። ስለዚህ አምثላዎች ሊያመጡልን ነው ወይም አድላዎች። قال المصنف رحمه الله تعالى باب ما جاء في حماية المصطفى صلى الله عليه وسلم حمى التوحيد وسده طرق الشرك. طرق جمع طريق بلا واو بين الراء والقاف. عن عبد الله بن الشخير رضي الله عنه ترجمة صفوالنا يعلم بعد إتمام الحديث. انطلقت في وفد بني عامر إلى رسول الله صلى الله عليه وسلم فقلنا أنت سيدنا فقال السيد الله تبارك وتعالى. قلنا وأفضلنا فضلا وأعظمنا طولا فقال قولوا بقولكم أو بعض قولكم ولا يستجرينكم الشيطان. رواه أبو داود بسند جيد. أبو داود ليلة حديث صحيح عربه أن ابن مفلح أن المقدسي في المختارة وغيرهم حديث انجليزي ثابت نوبلو صحيح حديث نوبلو تعال. ترجمة الصحابي قال في أسد الغابة عبد الله بن الشخير بن عوف بن كعب بن وقدان بن الحريش العامري ثم الكعبي ثم من بني الحريشي بلو نمبر تفننا እንግዲህ ከላይ በኑ አሚር ናቸው ትልቁ ዘር አረጋቸው። በጥኑ ዝቅ ሲል ከዕቢ ናቸው። ከዛ ደግሞ ፈኺዱ ዝቅ ሲል ደግሞ ሐረሺ وهو بطن من بني عامر بن صعصعة له صحبة
سكن البصرة بصرين ومالتنا ثم ساك بسنده صاحب وسط الغابان ودي وسط الغابة مالت الجزري سلا صحابة يتصعف كتاب إلى مطرف بن عبد الله بن الشخير عن أبيه كذلك أباتك عبد الله بن الشخير أنه قال قدمت على رسول الله صلى الله عليه وسلم في رهط من بني عامر فقالوا يا رسول الله أنت سيدنا وأنت والدنا وأنت أفضلنا علينا فضلا وأنت أطولنا علينا طولا متن لا ينفسروا وأنت الجفنة الغراء متابرة جفنة مالتها يا شباب ديس ويم ደግሞ ሳህን የምግብ ዕቃ ነው ጀፍን طيب ቁርአንም ላይ እኮ አለ በጀምዕ ነው እንጂ وجفان كالجواد وقدور الراسيات نعملوا آل داود شكرا طيب أنت الجفنة الغراء فبقى ብዙ ጊዜ በተለይ የخشب ከሆነ መጠቀሙ በበዛ ቁጥር ያንጸባርቃል ወዝ ምናምን ያነሳና ምን ያረጋል ያብረቀርቃል እንደዛ ብለው እየወሰፏቸው ነው ዝም እንደሚፈስሩል وأنت فقال قولوا بقولكم ولا يستهوينكم الشيطان بزهم لفظ متى ولا يستجرينكم ولا يستهوينكم وقولهم أنت الجفنة الغراء كانت العرب تدعو السيد المطعام جفنة سيفسروا لنا أنت الجفنة الغراء يالون عربوች ነበሩ في عادتهم አለቃቸውን በጣም የሚመግብ ከሆነ ይሄ ሚፋል ያ شباب من صيغ المبالغه በጣም ምግብ የሚለግስ ከሆነ ምን ብላ ተጠራዋለይ ጀፍና ብለው ይጠሩታል ለምን لانه يضعها ويطعم الناس فيها እችን ጀፍና የተባለችውን ዕቃ አስቀምጦ ሰውን ያበላልና فسمي باسمها እዛችሁ በቃይቱ ስም እንግዲህ السيد جفنا ተብሎ ተጠራ والغراء البيضاء أي أنها مملوءة بالشحم والدهن قال هو أبو السعادات في النهاية نهاية ابن الأثير እንግዲህ ይታያል ስለዚህ عبد الله بن الشخير العامري الكعبي الحرشي رضي الله عنه البصري من إلال قال اندهال انتو ألقتو هيركن إلال في وفد بني عامر وفد وشقاء إلى رسول الله صلى الله عليه وسلم ودى الله ملاكتنيا قدي سنة الوفود سنة 90 ولنا بعد رجوعه صلى الله عليه وسلم من تبوك أبزاحنا وفدوك يمتت سنة 90 حتى سمي العام عام الوفود وفود مالتها يا شباب جماعة سوتشاتشون وكلوا يمتعل مفرده وافد يبالال عند سيون وفد ደግሞ جمع ነው اسم الجمع ነው የሚሉም ቢኖሩ وفود ከሆነ ደግሞ جمعال جمع ስለዚህ በኑ አሚር ልኡኮች ጋር ወደ አላህ መላእክተኛ መጥቼ ነበር አብሬ فقلنا እንደመጣን ምን አልን ይላል كما تدل عليه الفاء انت سيدنا አልናቸው كلام እኮ ሐቅ ነው አሸባ رسول الله صلى الله عليه وسلم سيد ولد آدم بلوالك حديث في صحيح مسلم نبي آدم أنا سيد ولد آدم ولا فخر أما رواية البخاري أنا سيد الناس يوم القيامة معنى عندنا سيد ولد آدم سيد الناس طيب ومع هذا أنت سيدنا الناتشو سيد انجدي من السواد أو من السؤدد أبزعنوك من السؤدر نوملوت السواد مالت انجدي يا شباب لأنه يرأس السواد العظيم بذو سواتين سلمي مرأة كذات يزون وسيد فيعلنا واسب لأن يأه الأولى زائدة إلالو ومن السؤدد رفعة شرف سلمي نورا بهلتم أبابال بني لمتلازمانين هاتشو تبلوان
يصدقان على رسول الله صلى الله عليه وسلم لكن لحمايته حمى التوحيد وسده طرق الشرك من على نبيات صلى الله عليه وسلم السيد الله تبارك وتعالى ይሄንን አሏቸው እንግዲህ السيد الله جملة اسمية هنا معرف الجزئين كهنا عبارة من يمرال ነው የሚሉት حصر እኮ ይመራል سيد الله ብቻ ነው ይሄንን ያሉት من باب ምንድነው እየተባለ ነው من باب حماية حمى التوحيد ومن باب سد طرق الشرك توحيدን ክልክል ከመጠበቅና የሽርክን በር ከመዝጋት አኳያ تبارك وتعالى تبارك ማለት እንግዲህ خيሩ በረካው የበዛ የሆነ ጌታና ከፍ ያለ ጌታ እሱ ነው ሰይድ ማለት قلنا وافضلنا فضلا እንደውም ጨመሩ ከደረጃ ከትሩፋት በኩል በጣም ከኛ በላጭ እርሰው ነዎት واعظمنا طولا እንግዲህ طولا معنى او له معنى طول مالك قرتنا لو من لم يستطع منكم طولا أن ينكح المحصنات المؤمنات مالك طول الزالة غنان حبت غافر الذنب وقابل التوب إلنا شديد العقاب ذي الطول زلاي لها معنيان ذي الغنى مالتم يونان وذي العظمة والكبرياء ስለዚህ واعظمنا ከኛ በጣም የላቁር እርሰው ነው طولا ማለት ከልቅና በኩል ወይ ከغናም በኩል እንግዲህ عطاء للاحباء አንዳንዶቹ ሲፈስሩ طيب ለአዕዳዎች ደግሞ ኃይለኛ በመሆን اعظمنا طولا እርሰው ናችሁ ብለን ወصفናቸው እዛኛው አንተ ሰይዱን አላለው السيد الله من መልስ ሰጡ ለዛ አሁን ላሉት ደግሞ ምን አሏቸው አሁንም እኮ ዝም አላሉ فقال قولوا بقولكم أو بعض قولكم ولا يستجرينكم الشيطان رواه أبو داود بإسناد جيد صحيح لغيره وسيأتي الكلام عليه في الشرح شرح لا يمتعلل والكلام على هذا الحديث ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምናሉ ቁሉ ቢቀውሊኩም ማለት ሁለት ተፍሲር ፈስራ የመጣችሁበት ሐጃ እንግዲህ ወፍዶች ናችሁ የመጣችሁበትን ሐጃ ተናገሩ ይሄንን ምን አርጉት ማለታቸው ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተውት የመጣችሁበት እንግዲህ ወፍዶች ናችሁ ያንን ሐጃችሁን የፈለጋችሁትን ነገር ማለት የፈለጋችሁበትን የመጣችሁበትን ኢላማችሁን ንገሩን ምንድን ፈልጋችሁ ነው የመጣችሁት ማለት ነው ብለው የፈሰሩ አሉ ወይም አባባላችሁን ይሄንን በሉ ወደ ጉሉ ወደ ኢጥራ እንዳትገቡ ማለት ነውም ተፈስሯል ሁለቱም صحيح አው بعض قولكم ጅንአው እንግዲህ ሸክ من بعد الروات ናት ያሉ አሉ ከፊሉን አባባላችሁን በሉ እንጂ ሁሉን አትበሉ ማለት ነው ያሉት እንግዲህ ቢቀውሊኩም ነው ያሉት ወይ ቢባዕድ ቀውሊኩም ነው ያሉት ከሁለት አንዱን አው ለሸክ ነው ካል አንዳንዶቹ አው في هذا الحديث او في هذا الموضع اضرابيانات قولوا بقولكم ሳይሆን ያሉት قولوا ببعض قولكم او بعض قولكم بل بعض قولكم ማለት ነው او بعض ማለት بل بعض قولكم ይሄን ያላችሁትን አትበሉ የተወሰነውን በሉ ነው ያሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀጥለው ምን አሉ ولا يستجرينكم الشيطان እንግዲህ استجراه الشيطان ማለት لا يستميلنكم فتجرون وراءه እሱን እንግዲህ ተከትላችሁ እሱ አዘንብሏችሁ ወደዚህ ወደ ኢጥራ እና ወደ ጉሉ እሱን ተከትላችሁ من الجريان ነው ከተባለ ወደ ኢጥራ እና ወደ ጉሉ እንዳትደርሱ من الجراء ብለው የሚፈስሩም ይኖራሉ አንዳንድ ሹራሖች ሸይጣን በእነዚህ መድሖች ዙሪያ አያደፋፍራችሁ አያጀግናችሁ
ያ ከሆነ ሸባብ تعليل ይኖራል እንግዲህ ጀራአ ማለት ሐምዝይ ነው ولا يستجري انكم ነበር የሚባለው እቺን ሐምዛን እንግዲህ ሐርፈ ሌላት መስላለይ ብለው ኑነ ተውኪድ ሲገባባት ወደ ያ ገልብጣዋት ነው ከተባለ ያስሄዳል አለዛ من الجريان መሆኑ አውላው واشهر من حيث اللغه السنه እንግዲህ ይሄንን حمايه للتوحيد ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄን አሉ ይሄ መድህ ማብዛት ምናምን ምን ጥሩቅ ሸይጣን ነው ሸይጣን እንግዲህ ተከታይ ቡችላ እንዳያረጋችሁ ብለውም የፈሰሩአሉ ኢብኑ አልአሲር استجራ ማለት ቡችላ እንዳያረጋችሁ እሱን ተከትላችሁ እምን ውስጥ እንዳትገቡ ነው የማይገባኝን እንዳትሉኝ እና አባባላችሁን ትንሽ ቀነስ አርጉት ነው ሐድ ኑረው وعن أنس رضي الله عنه أن ناسا قالوا يا رسول الله يا خيرنا وابن خيرنا وسيدنا وابن سيدنا فقال يا أيها الناس قولوا بقولكم ولا يستهوينكم الشيطان أنا محمد عبد الله ورسوله ما أحب أن ترفعوني فوق منزلتي التي أنزلني الله عز وجل رواه النسائي بسند جيد طيب حديث أنس رواه مسلم من حديث أبي سعيد وأبي هريرة ورواه أبو داود وابن ماجه وابن حبان تعليق الفاكنجدي بدون رقم يهننالو صحيح لغيره وسيأتي الكلام عليه في الشرح عندك الدماغون يهننالو طيب أنس حديث من ديننا وملو أن ناسا سوج قالوا متنا لنبياتنا صلى الله عليه وسلم اندهالوا يا رسول الله قالوا هذا صحيح أنت يا الله ملاك تنياه جزاكم ملو الله سبحانه وتعالى لا تجعلوا دعاء الرسول بينكم نعم كدعاء بعضكم بعضا تفسير لتاله ولتم صواب دي لغه منلو لزان دعاء منلو እንግዲህ መስደር ነው የነብያችንን የነብዩን ጥሪ አታድሩ እናንተ ነብዩን ስትጣሩ ከዱዓ ኢባዲኩም ባዕደን አታርጉት መሐመድ አህመድ እንደምትል እሳቸውን ያ መሐመድ አህመድ እንዳትሉ ምን በሉ ነው ያ ነብይ አላህ ያ ረሱል አላህ በሉ ይሄ መስደሩ ወደ መፍዑሉ ነው የተጠጋው ካልነ ولا تجعلوا أتادرقوا دعاء الرسول يا رسول نانتن مطراتون أتادرقوا كدعاء بعضكم بعض المال كفلاتشون ستارا بتفلق تستجيب بتفلق لا تستجيب يا رسول ترين دزان لا تارقوا نوك يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحب دعاء الرسول صلى الله عليه وسلم واجب الاستجابة نو እንደዛ አካል መስደሩ ወደ ምኑ ተጠጋ ነው ምንለው ወደ ፋይል ስለዚህ እዚህ ላይ ባሁኑ ተፍሲራችን ወደ መፍዑሉ በተጠጋበት መልኩ ይሄ ሙጣቢቅ ነው لقول الله سبحانه وتعالى لا تجعلوا دعاء الرسول بينكم كدعاء بعضكم بعضا يا رسول الله يا خيرنا وابن خيرنا أنت بلاجاتين مالتنا يا خيرنا مالت وهذا أيضا صواب قلنا نبياتنا صلى الله عليه وسلم من فروا جمعري جمرالو بلو فروا يا خيرنا نسبا ومقاما وحالا نبياتنا صلى الله عليه وسلم في هذه الأشياء الثلاثة خير الناس ناج فنسب بيون أنا من خيار بلوال نبياتنا صلى الله عليه وسلم بدرجة بحال بوصف بيون ساتشون تقال مليل سلزيها خيرنا مالت في هذه الأشياء الثلاث أما وابن خيرنا نسبا فقط وابن خيرنا مالت من دنا من الأجابة بنسب بتشا في الوصفين الآخرين لا وكذلك يقال فيما بعده يهننا وسيدنا يا سيدنا نو وابن سيدنا بلو نبياتنا صلى الله عليه وسلم
እንደዛ አርገው አሞካሽተው ጠሯቸው فقال النبي صلى الله عليه وسلم من قالوا يا ايها الناس ان انت ሰዎች ሆይ قولوا بقولكم ما አሁንም ቅድም የፈሰርነው እንግዲህ መጀመሪያ ረሱላህ ብላችኋል በዛ አላህ በወሰፈኝ ወስፍ ወስፉኛ بقولكم ማለት እኮ ያ ሸባብ ኡናስ ሙስሊሙን ወሰሃባ ናቸው እኔ በቁርአንም በሌላም ጌታ የሚወስፈኝ ያ አዩሃ ነቢ ያ አዩሃ ረሱል ነው ይሄ ደግሞ ለእናንተ የወረደ ቁርአን ስለሆነ በዲናችሁ አላህ Subhanahu Wa Ta'ala እኔን በወሰፈብኝ ወስፍ በዛ በቀውላችሁ በሉ ያ ረሱላህ ያ ነብይላህ ያላችሁ በዚህ ወስፉ ወይ ቅድም እንዳልነው بقولكم ማለት የመጣችሁበት ሐጃ የምትሉት ካለ ምን አሉ ወደዛ ወደ ሐጃችሁ ምን በሉ ግቡና ሐጃችሁን ንገሩኝ وكلاهما صحيح ولا يستهوينكم الشيطان شيطان እንግዲህ እንዳይወስዳችሁ كالذي استهوته الشياطين في الارض على آية ላይ የፈሰርነው እዚህም ላይ ይፈሰራል እና ሸይጣን استهواء እንዳያረጋችሁ ይሄንን እንግዲህ خيرنا وابن خيرنا وسيدنا وابن سيدنا ያላችሁ ከዛ ደግሞ ሌላ እንድትጨምሩ እንዳያረጋችሁ አሉና አና ሙሐመድና አሉ ስሜ ከተፈለገ ስሜ ሙሐመድ ነው ዓለማቸው እንግዲህ ሙሐመድ ሌሎችም ስሞች ቢኖሯቸው አብዱላህ ወረሱሉሁ ወስፌ ደግሞ አብዱላህ ወረሱሉሁ ነኝ የአላህ ባሪያና የአላህ መላእክተኛ ነው وهذا رد على طائفتين በነብያችን ዙሪያ ሰለላሁ ዐለይሂ ወአሊሂ ወሰህቢሂ ወሰለም ሁለት ጣይፋዎች የተጠመመዋል الطائفة الأولى أعطته وصف الألوهية وعبدته من دون الله وأعدته للسراء والضراء እንደዛ አይነት ጀማዓዎች አሉ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም ለጭንቅ ደራሽ ናቸው እምንፈልገውን ሁሉ ያረጉልናል አንዳንድ ጊዜ እኮ ሲፈስሩ ያ ሸባብ ኢብኑ አብዱል ወሃብ አለይሂ ረህመቱላህ ነብያችንን ረሱላህ የሚለውን ሲፈስሩት አብዱላህ ይዑበድ ወረሱሉ ላ ይከذብ ይሄም አባባል ያ ሸባብ በእነዛ በሁለቱም ጣይፋዎች ላይ ምንድነው ረድ አብድ ናቸው የአላህ ባሪያ አላህን ከባሪያው ሁሉ የበለጠ የሚገዙ የአላህ መላእክተኛ ናቸው የሚገዛ ላይ ይዑበድ እሳቸው አብድ ናቸው አላህን የሚገዙ የአላህ ባሪያ في أشرف المقامات الله سبحانه وتعالى كو يوصفاቸው በምንድን بالعبودية ባሪያችን በማለት مقام الإيحاء مقام الوحي مقام الإسراء والمعراج مقام التحدي ذا لا يقول القرآن يشتنتن من قرأ وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير وفي آيات كثيرة الله سبحانه وتعالى بعبودية يوصفها الجوال سلسل النزام يقزوا ساتشون للسراء والضراء إعداد يا رب سوج عبده أنا عبد الله الملو أنا محمد عبد الله من السبات عبد لا يعبد ሌሎቹ ያው የታወቀው አብዛኛው ደግሞ ያላህ መላእክተኛ አይደለም እኮ ነው የሚሏት ሳሂር ነህ ካዚብ ነህ ካኢን ነህ ቁርአን እንደውስ የነሱ መልስ ደግሞ ረሱሉላህ ወረሱሉሁ ያላህ መላእክተኛ ነው ስለዚህ እኛ ማለት ያለብን እምነታችንም ሙሐመዱር ረሱሉላህ ሙሐመድ ያላህ መላእክተኛ ናቸው ሐቀን ያላህ ባሪያ ናቸው እና እኔ ሙሐመድ ነኝ ስሜ ማለት ነው ወስፊ አብዱላህ ወረሱሉሁ ነኝ ያላህ ባሪያና ያላህ መላእክተኛ ነኝ ما أحب أن ترفعوني فوق منزلتي
እናንተ እኔ ከደረጃዬ በላይ ከፍ እንድታረጉኝ አልወድም ነብያችን እኮ የማይወዱት ነገር ያ ሸባብ ክልክል ነገር رفع النبي صلى الله عليه وسلم فوق المنزلة الذي أنزله فيها ربه ይሄ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የማይወዱት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ደስ የሚያሰኝ ሳይሆን የሚያስከፋ ድርጊት ነው ስለዚህ ما احب አልወድም አሉ አንተ رفعوني ከፍ ልታረጉ فوق منزلتي كدرجاي بلاي التي أنزلني الله عز وجل الله سبحانه وتعالى እንግዲህ የሰጠኝ ያሰፈረኝ ደረጃ አለኝ አብዱላህ ወረሱሉሁ ነኝ ከዚህ በላይ ከፍ እንድታረጉኝ ስለማልወድ እናንተ ሸይጣንን ተከትላችሁ የሸይጣን ቡችላ ሆናችሁ ከደረጃዬ በላይ ከፍ አታርጉኝ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሒማየተን ለሒመት ተውሂድ وسدا لطرق الشرك يهننالو حديث في سنن النسائي بسند جيد تورتوال طيب وده شرح سنقبا قوله باب ما جاء في حماية المصطفى صلى الله عليه وسلم حمى التوحيد وسده طرق الشرك حمايته صلى الله عليه وسلم حمى التوحيد يتوحد كلكل رسول الله صلى الله عليه وسلم ما تبقاتشو عما يشوبه من الأقوال والأعمال يعني توحيد كم يكلاكل نجر مالتنا أما يشوبه مالت أما يختلط فيه كابابالوچن ليون يچلال كتكباروچن بيون التي يضمحل معها التوحيد أو ينقص نزع أقوالوچنا نزع أقوال فعالوچ دقمو ሲገኙ ተውሂድን በጣም ተጻራሪ ሆኖ ተውሂድ የሚጠፋ ተውሂድን የሚያጠፉ የሆኑ ወይም ደግሞ ባይጠፋ እንኳን ከናካቴው ምንም ይሆን የሚጎል ተውሂድን የሚያጎሉ አባባሎችም ሆነ ድርጊቶች ተውሂድ ጋር እንዳይቀርቡ ተውሂድ ጋር እንዳይቀላቀሉ ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሒመት ተውሂድን በተነከረ መልኩ ጠብቀዋል في قرة العيون وقد اشتمل هذا الكتاب إلى أي كتاب التوحيد على اختصاره مع كونه مختصرا نكون معنا بمعنى معنا تعالى ايه كتاب التوحيد المت مختصر عجل مونقار أكتوال على أكثر ذلك يعني توحيد كم يدمحلال كم يادرق توحيدين كم يقولوا أقوالوش مهنا أعمالوش باب زهنيا وچلاي مع اختصاره اشتمال أرقوا أكتوال والنهي عما ينافي التوحيد على اختصاره على أكثر ذلك سلالة والنهي على أكثر والون متعطر والنهي عما ينافي التوحيد أو يضعفه توحيدين كم يتصرر نقر بمكلكل ملاي وي توحيدين كم يادك منقر بمكلكل لاي اشتمال أرقوا الكتاب والو كتاب التوحيد يعرف ذلك من تدبره يعني من رداو قن ما نم سايون يعني كتاب التوحيد استنتنو يانببو وعرف ما تضمنه يعني كتاب التوحيد قاطرو يازون يوك بابا دي كان تجمرن سند درسنا يا شباب من المقدمه جمر ها ايه سلسام مستون بابا تدبر كارك كاوكو على أكثرها تلك الأقوال والأعمال التي يضمحل معها التوحيد أو ينقص أبزاها نيون كتاب التوحيد من أرقوال اشتمال أرقوتا تذكر قال له احمد ربك تلله أعيد قراءته مرة ثانية ثالثة رابعة إلى ما شاء الله سبحانه وتعالى أبزاها نيون بابا تدبر لا رقنا لاوك كتاب التوحيد مع اختصاره أكادتو تضمن أرقو يزواتشوال طيب እንግዲህ የሚቀረን አንድ ባብ ይመስለኛል ያጀበ አብዋብ كتاب التوحيد ስንት ናቸው 66 ናቸው መሰለኝ ስለዚህ في اواخر الكتابنا ماذا استفدنا منه እንደዛ እኮ ነው ተቀዩ الدين الهلالي ያሉትንም في مطلع الكتاب بيال ስለዚህ كتاب التوحيد ተቀርቶ ሲያልቅ ማቆም የለበትም ይቀራል ይደጋገማል حتى ولو المتن وحده متن ብቻ እንኳን ቢሆን
መደጋገም የሚያፍዙትም እኮ አሉ። አላህ ያገራላቸው አላህ የሻላቸው ምን ያረጉታል ያሐፍዙታል። ስተሐፍዘው ደግሞ ምን ይሆናል تتقنه أكثر وتجيده. طيب ስለዚህ حماياቸው ይሄ ነው። وهذا إيه نبياتنا صلى الله عليه وسلم حماية التوحيد ما درجاته توحيد كل ما تبقاته كم يبلاشهم هنا كم يقولوا كثير في السنة الثابتة عنه صلى الله عليه وسلم. نبياتنا صلى الله عليه وسلم كساتቸው ሰበቱ ሱናዎች ላይ በጣም ብዙ ሆኖ እናገኘዋለን አሉ። እንደ مثال كقوله صلى الله عليه وسلم لا تطروني كما أطرت النصارى ابن مريم إنما أنا عبد فقولوا عبد الله ورسوله. طيب رواه البخاري 3445 حديث. قري اطرا مالت يا شباب من مالتنا دنبر مالف لا تطروني لا تغالوا في مدحي دنبر التلفونين بتام اطراء التارقون كما اطرت النصارى ابن مريم نصاراوች ክርስቲያኖች የመርየም ልጅ ዒሳ عليه السلام ድንበር እንዳለፉ በኔ ተጃውዝ እንዳታረጉ የቀድሞቹ ያልናቸው እኮ الطائفه الاولى يا شباب اطرت النبي صلى الله عليه وسلم كما اطرت النصارى ابن مريم እንግዲህ ነብያችን صلى الله عليه وسلم ሁሉን ነገር ያረጉልናል። ችግር ይገልጻሉ خير نافع ነገር ይሰጣሉ بعد لحقه بالرفيق الاعلى كون ያንን ሳዱ ይላሉ ሰዎቹ حمى التوحيدን የሚጠብቁ ነው እንጂ እዛኮ ያ شباب ሰው ይተላለቅ ነበር ቀብሩ لكن التوحيد ብዙ ጊዜ ላለው ለው حمات አሉኮ እዚህ በርቀት ጨባለቃሉ እንጂ እዛማ እኮ ሸጃ የላቸው። እንደዛ አይነት ሀገር ያ شباب ሁለት ሶስት ሀገር ቢኖር ከዛም በላይ كنا نرى العجب العجاب. ስለዚህ እንደዛ መመኘት እኮ አለብን። ሀገር بلاد المسلمين لابد ان تتطهر من الطواغيت ይሄ ከአላህ ሌላ የሚገዟቸው የሚያመልኳቸው ምናምኖች ነገሮች لابد ان تسوى بالارض። እንደዛ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የላኩት እኮ ነገሩ በጣም አህም ስለሆነ አልያንን الاسد سوي ابو الحجاج الاسد ምንድነው ያሉት አላ አብዓثك على ما بعثني به رسول الله صلى الله عليه وسلم بأهميته يكونوا ሰው ይልኩ ነበር እንደ አሊ ያለ ጀግና ምንድነው ያለው ሱራ ላታገኝ الا طمستا والا تجد قبرا مشرفا الا سويته. كلام واضح كالشمس في رابعة النهار. ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄንን አሉ انما انا عبد እኔ የአላህ ባሪያ ነኝ فقولوا عبد الله ورسوله የአላህ ባሪያና የአላህ መላእክተኛ ብላችሁ ወስፉኝ። وتقدم الفلاው ነው የመጀመሪያ ጊዜ አይደለም ማለቱ ነው። وقوله ማለታቸውን ይመስል ከقوله ባለው ሊታጥ انه لا يستغاث به وانما يستغاث بالله عز وجل في سنده شيء እንኳን ቢሉ ونحو ذلك እነዚህን የመሳሰሉ ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሰበቱ ሱናኖች ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሒመት ተውሂድን መጠበቃቸው ይሄ የታወቀ ጉዳይ ነው እና ስለዚህ አርአያችን እሳቸው ናቸው። እሳቸው እንግዲህ እዕቲና የሰጡትን ነገር እኛም እዕቲና መስጠት አለብን። እሳቸው እዕቲና የሰጡትን ነገር ችላ ብለን بالفروع بذي منون كون عكسنا هديه صلى الله عليه وسلم የነብያችንን صلى الله عليه وسلم ሀዲ አስተምሮታቸውን እሱን ገለባብጠን የተገላቢጦሽ ነው የምንጓዘው። ونهى عن التمادح ነብያችን صلى الله عليه وسلم ከተማዱህም ከልክለዋል። ተማዱህ ማለት እኮ ያ شباب ተሽአሩክ ነው እንግዲህ ተማዱህ አንተ ምን እንትካከበኛለህ እኔም አንተን ምን አረጋለሁ ከዚህ ከልክለዋል።
ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መድህ እኮ እንኳን አመድሁ ቀርቶ ያ ሸባብ አሁን ሰዎች ተነውረውም ነውራቸውን ለመረዳት هذا أقول يا شباب أمسقناهم ما التي هنا እንደዚህ خطأ አለ አቂዳ ችግር አለ አቂዳ ይስተካከል እያልከው ከኛ በላይ እሚል ከሆነ አንተ ከዛ ካልከውማ ሱብሃንአላህ حج አድርጎ ያቀርባል እኮ አንተ ስለዚህ عن التمادح كالكلوا وشدد القول فيه زي تمادح ላይ አባባል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጠንከር አድርገው ተናግረዋል كقوله لمن مدح انسانا እንግዲህ ከዛ አንድን ሰው ሲያመሰግን ሰምተውት ምን አሉት ويلك قطعت عنق صاحبك يا شباب عده مشددات አለው አንደኛው ይሄ كلمه ويلك ወዮልህ ማለት ነው ሌላው قطعت عنق صاحبك ይሄንን የምታመሰግነውን ሰውዬ አንገቱን ቆረጥከው بغير سكن ولا حديث ملوا يا شباب እንደዚህ በሰይፍ ቀላው ማለት እኮ አይደለም نعم ቀጥዑከ እንደዛ ነው አንተ ስታመሰግነው ራሱ ከሚገባው በላይ አንገቱን ይመዛል ከፍ ይላል ይሄ ደግሞ ምንድነው ወደ ተዓቡም ወደ ኪብሪያ ያመጣውና ዑቡድያ ከሚባለው ዒባዳ ይወጣና ብዙ አዝማ ውስጥ ይገባል ቀጣዓተው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወይለከ قطعت عنق صاحبك طيب صحيح رواه البخاري يعني إنه لا يستغاث به وإنما يستغاث بالله عز وجل الفال بلوان إسناده ضعيف وسبق تحت باب من الشرك أن يستغاث بغير الله ملو باب لاي تخرج الفال يهون وحديث ويلك قطعت عنق صاحبك رواه البخاري 662 تلال مسلم 3000ኛ حديث يا اواخر الصحيح معناتنا دي ب3033 ያልቃል ስለተባለ ይሄ 3000 አሟይ حديث ነው وقال ليلام تشديد ሲያደርጉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉ اذا لقيتم المداحين فاحثوا في وجوههم التراب እንግዲህ ظاهر الحديث ይሄ ነው وعمل به راوي የሚያመሰግኑ ባይሆን እንግዲህ بلفظ المبالغه ነው የወረደው አሉ اذا لقيتم ያገኛችሁ ጊዜ المداحين مدح የሚያበዙን ሰዎች ምን አርጓቸው አሉ ሽልማት አሁን እኮ ሰዎች እንደዛ ነው የሚሰጧቸው ከድሮም ጀምሮ እንግዲህ ሰዎች ከዲን ራቅ ያሉት እኮ ቀደም ብለው منذ قرون ውሸቱን እያመሰገነ ውሸቱን መሆኑን እያወቀ የማይገባ መሆኑን እያወቀ يعطيه العطاء جزل ይላል ደግሞ የሚሰጠውም ካላል هذا تصديق الناس ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምናሉ መዳህዎችን ያገኛችሁ ጊዜ فاحثوا في وجوههم التراب ፊቶቻቸው ላይ አፈር ነስነሱባቸው ظاهر الحديث እኮ ይሄ ነው احد رواه الصحابي الذي روى هذا الحديث من ارجال بلنال طبق هذا الامر እንደዛ ተደርጎ ሲያመሰግን ሰምቶ አይቶት አንስቶ አፈር ምን አረገው ነሰነሰብ እንግዲህ አስሉ ነስ ቁርአኒ ሆነ ሐዲሲ ማኒ እስከለለ ድረስ تفسيره على ظاهر يبقى على ظاهر يكون اصل قاعده አንዳንዶቹ ኪናየቱና احتكارهم وكذا وتخجيلهم وعدم العطاء لهم وكذا وكذا يا ነው ብለው የፈሰሩን ቢኖሩ راوي الحديث ادرى بمرويه ነው في بعض السنن ስለቀራ ነው ይሄ በዛሂሩ ላይ اجراء ይደረጋል ይሄም ተሽዲድ ነው ከባድ እኮ ነው አጀባ ሰውየው ላይ አፈር አንስተህ መነስነስ አንደኛ ሸጃ ያስፈልገዋል على كل الاحوال ነገሩ ከበዳለ ስለሆነ ነው ይሄን አርጎ ያሉት حديث نعم صحيح رواه مسلم 32ኛ حديث والترمذي 2393ኛ حديث وابن ماجه 3742ኛ حديث سوف ياتي
وأبو داود 4804 حديث. طيب في الترمذي وابي داود انجدي ومسلم الفال ابن ماجه لا ننتظر ونتوقع ان شاء الله بسلام كادرس እና ይሄንን በማለት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተማዱህን በጣም ይጠሉ ነበር ኢላውን ወደፊት ያመጡልናል ሻሪህ والحديث አልፈነው قدموا له ونهى عن التمادح وشدد القول فيه كقوله لمن مدح إنسانا ويلك قطعت عنق صاحبك. والحديث أخرجه أبو داود عن عبد الرحمن بن أبي بكرة عن أبيه أبي بكرة الثقفي أن رجلا أثنى على رجل عند النبي صلى الله عليه وسلم ثناء قري مدحنا فقال له نبياتنا صلى الله عليه وسلم لزال مادح مناله قطعت عنق صاحبك 3 مرات تأكيدا انجدي 3 ጊዜ ደጋግመው قطعت عنق صاحبك ብለው ታል ብለው أبو بكرة الثقفي ከሳቸው ደግሞ ልጃቸው عبد الرحمن بن أبي بكرة في سنن أبي داود حديث تزግቧል ቁጥሩ 4805 حديث. وقال إذا لقيتم المداحين فاحثوا في وجوههم التراب أخرجه مسلم قطرم ذكرنا والترمذي وابن ماجه عن المقداد بن الأسود وهذا هو الذي حث التراب على المادح. المقداد ابن عمرو بن الأسود صحابي كندي يا شباب እንግዲህ من الموالي هنا የነብያችንን صلى الله عليه وسلم ያክስት ልጅ አግብቶ አብዱላህ እና ከሪማ የሚባል ልጅ ወልዷል ብለናል። المقداد ابن عمرو الكندي هي قرشية وهو كندي كفاءة في الدين لملو دليل السنة يقربالو المحققو ስለዚህ ሰውዬ ይሄንን ሐዲስ ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰምቷል የሆነ ሰው ሲያመድህ አጋጠመው ሐሳፊ ወجهه التراب مقداد አፈር አንስቶ ምን አረገው ረጨበት ለምንድነው ሲሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዘውናል በዚህ ስለዚህ አልነዋዊም ሌሎችም ሹራሖች على ظاهره ተረድቶት ነው راوي الحديث نعم على ظاهره ነው ምን ረዳ كناية عن كذا የሚለው ማረጉ ማይቻል ቢሆን ሌላ ደሊል የሚሰርፈው ቢኖር እንደዛ እንላለን እስከለለ ድረስ على ظاهره እንረዳለን. وفي هذا الحديث አሁን እንግዲህ في حديث الباب ለተርጀማው ደሊል አመጡት ሐዲስ ላይ نهى عن أن يقولوا أنت سيدنا ከማለት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከለከሉ። እንግዲህ የሻሪሁም የሳሂቡል መትን ማረዳት እየከለከሉ ነው የሚሉት ሌሎች ዑለማዎች ደግሞ ለሁም فهم آخر. وقال السيد الله تبارك وتعالى እንግዲህ السيد الله ማለታቸው መከልከላቸው ነው። ቁሉ ቢቀውሊኩም ብለው የለ አው ببعض قولكم ማለት እኮ ያሸባ እንግዲህ አንተ ሰይዱና እና السيد الله إلا يال واضح ولا ما واضح يا شباب ايه سيد የሚባለው ነገር እንግዲህ يا شباب في اطلاقه على غير الله في 3 اقوال يطلق على الله على غير الله من الابابال له والراجح والصحيح وهو ترجيح ابن القيم رحمه الله في بدائع الفوائد. ስለዚህ እንግዲህ ሰይድ ለخلق ከተጠቀምከው ሙቀየድ ሆኖ ነው የምትጠቀም واضح يا شباب سيدو بني فلان አሁንም እኮ አንተ ሰይዱና ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ ደግሞ ሲጠቀሙ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሙጥለቅ አረጉት አሰይዱ አላህ ሙጥለቅ ሲያዳ ያለው ለማን ብቻ ነው ለአላህ ብቻ ነው ሰይዱኩም አላህ አላሉም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያላሉበትም ያ شباب ለኢለቴ አንደኛ እንግዲህ አላህ ليس كمثله شيء سيدكم الله ቢባልኩም ምን ያስተረጥራል ይሄ ሰይዱ አለቃው ከመስዑድ እንግዲህ ከነሱ ጅንስ መሆንን ያስተረጥራል ለዛ ነው አንደኛው ሰይዱኩም ያላሉት። ሁለተኛ ደግሞ ሰይዱኩም ቢባል ሲያዳው ምንድነው የሚሆነው ሙቀየር ሊሆን ሲያዳት አላህ ደግሞ ምን አይደለም ሙቀየድ አይደለም ለነዛ ለሁለቱ ኢላዎች
ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አንደኛ አሊል استغراقያን ተጠቀሙ አሊል ጅንሲያ ሲያዳ ጀሚዑ ሲያዳ ሊላህ ናት ሁለተኛ አባባሉ ሙብተዳውም ኸበሩም ሙዓረፍ ሆኖ ሲመጣ ሐስርን ይመራል በዚህ ተናገሩ እና እሳቸው ሰይዱና ሚለውን ብዙ ለሞች ፍራሖች የሚሉት አስድቀዋል የፈሩት ግን ይሄን ተጠቅመው ወደ ምን እንዳያደርሳቸው ሸይጣን ቡችላ አርጎ የሱ ተዝይን ስለሆነ ወደ ኢጥራእና ወደ ጉሉ ወደ ኢፍራጥ እንዳያደርሳቸው ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የከለከሉት ወይም ደግሞ ከልክለዋል ከዚህ ሰይዱና ከማለትም ካል لعلتين አንደኛ لتواضعه صلى الله عليه وسلم ለተዋضعنا لإظهار تواضعه ሁለተኛ የከለከሉበት ይሄ ራሱ ክልክል እንኳን ባይሆን ወደ ሌላ ያደርሳል ብለው ፈርተው عموما ከዚህ ከለከሉ ونهاهم أن يقولوا من أن يقولوا وأفضلنا فضلا وأعظمنا طولا وقال لا يستجرينكم الشيطان صحيح لغيره رواه أبو داود 4806 حديث والنسائي في الكبرى 10074 10007 سنتኛ ይላል طيب 74 75 76 ብዙ ቁጥሮች አምጥቷል وابن ابي عاصم في الاحاد والمثاني 482 والى اخر ما ذكر تخرجون تنشر زم ارغوتا وكذلك قوله في حديث انس ان ناسا قالوا يا رسول الله يا خيرنا وابن خيرنا وسيدنا وابن سيدنا فقال يا ايها الناس قولوا بقولكم ولا يستهوينكم الشيطان بلو نبياتنا صلى الله عليه وسلم يأننا متناقروا يقولوا مدبوا في حمايته صلى الله عليه وسلم حمى التوحيد وسده طرق الشرك يكزنهم متعيونا من مدبوا الحديث صحيح رواه النسائي في عمل اليوم والليلة يا كتاب سمنه 248 249 وابن حبان الإحسان لاي 6240 وكذلك أحمد 353 قص إننا ليلام كتر ذكروال سلسل انجدي حديثه يثبتنا يا أنس كره صلى الله عليه وسلم أن يواجهوه بالمدح فيفضي بهم إلى الغلو إيه بتلي مواجهة يا شباب مواجهة مالت مدح الإنسان في وجهه في اللي في تاتشو متو ይህንን ማለታቸውን ጣሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነብያችን እንግዲህ የተባለው ይገባቸዋል እሳቸውም ላይ እንግዲህ ሌላ ነገር ይደርሳሉ ተብሎ ማይጠረጠርም አይገመትም ፈጽሞ ግን ሰዎችን ወደ ምን ያደርሳቸዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የማይገባቸው ነገር ሊመዱሃቸው በማይገባቸው ነገር ያደርሳቸዋል ብለው ጉሉው ፈርተው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከለከሉ وأخبر صلى الله عليه وسلم أن مواجهة المادح للممدوح بمدحه ما مسجن سوية من مسجنون سوية في الله في مواجهة ما أدرك بما مسجن ولو بما فيه السوس تبالو ببهرهم كان بيون من عمل الشيطان كشيطان من النوال كشيطان سرعنا كشيطان تكبارنا لمن لما تفضي محبة المدح إليه من تعاظم الممدوح في نفسه إلا لما تفضي مالك سلام التادرس محبة المدح من مسجن المودد إليه ودما يملسال ولزا نقر يا نقر من دنه من تعاظم الممدوح في نفسه من مسجنه سوية في نفسه من هنا كفلال يكورال وذلك ينافي كمال التوحيد أنت دم متعاظم في نفسك كارك كمال التوحيد من يرقان السيالة أصل التوحيد لصار رجلا سويه في نفسه تعاظم كالو كبر كالو وكذلك إعجاب كالو شقرنا سلزه ودزه سلم يادرس حتى براس باللبت حالتهم كان بيون ما مسجن كفلك بل اللبت
የምታመሰግነው መቼ ነው እየተባለ ነው ያሸባብ ሰውየው ባለበት ከሆነ فإن الحي لا تؤمن ምንድነው የሚሉት ابن مسعود ያሸባብ لا تؤمن عليه الفتن ስለሚሆን مواجهة المادح للممدوح ولو بما فيه من عمل الشيطان ነው ብለው ተናግረዋል فإن العبادة تعظم الممدوح في نفسه كمال التوحيد يتصرر على انه ደግሞ አሉ كفايته تعليليه لان العباده معناته لا تقوم الا بقطب بقطب رحاها እንግዲህ ረሃ ወፍጮ ነው ቁጥብ ዲናሞ ይላሉ ተሽቢህ ነው ነገሩ አልሙሂም በወፍጮ ዲናሞ እንጂ الذي يا قطب الراحه لا تدور الا عليه ያ ነገር ካልተገኘ አስለን ዑቡዲያ በዛ ላይ እንጂ ልትዞር አትችልም وذلك قطب رحاها ምንድነው غايه الذل في غايه المحبه ለዝናቸው ከሸባብ ኢባዳ ቁጥባ እዛ ምኑን ابن القيم ላይ ያሳልፈና ሆነ ቦታ غايه الذل في غايه المحبه لله سبحانه وتعالى ድንበር የደረሰ መተናነስ مع غاية المحبة بتأم الله سبحانه وتعالى مودد قال نزه لتو قطبا رحى العبودية يعبودية رحى وفتو ديناموت الناس ناتشو تعاظم كارك في نفسك يه غاية الذل مبالون يتاقنوال قد لب وكمال الذل يقتضي الخضوع والخشية والاستكانة لله تعالى مغوارده دقمو ممالاته لا الله متنانسن كالله مفراتن لا الله سبربر بلا يبتاج مهونن السنة أسفردا وأنه لا يرى نفسه إلا في مقام الذنب لها بالله عبادة زوريا نفسنا يا إمي الله بارع يوكس ياسانسه ننجي نفسياه تموانش ما نشنو والمعاتبة لها في حق ربه بقيته حق لا الله بمقبه يا الله عن حق منو نصادر السشال ياله معاتبانا مقام الذم እንጂ تعاظم አይገባው تعاظم የሚያረግ ከሆነ ይሄንን ቁጥብ እንግዲህ ስለሚ አጓድ كمال توحيده يقلبتها وكذلك الحب لا تحصل غايته إلا إذا كان يحب ما يحبه الله ويكره ما يكرهه الله من الأقوال والأعمال والإرادة يا الله مدتا እንግዲህ غاية ومጨረሻውን ልታገኝ አትችልም ውደታ አላህ የሚወደውን እምትጠላው አላህ የሚጠላውን እስካልሆነ ያ አላህ የሚወደው የሚጠላው እንግዲህ ከአባባል ሊሆን ይችላል ከተግባሮች ሊሆን ይችላል ከሐሳብ ከንያ حتى መጥፎ ምን አታርግን ኢራዳ ቀስድ ውስጥ መጥፎ አላህ የሚጠላውን ነገር ማሰብ እንኳን የለብን እነዚህ ሁለቱ ቁጥቡ راح العبودية ስለሆነ مدح الإنسان أو مواجهة الممدوح بالمدح ولو بما فيه نبياتنا صلى الله عليه وسلم من عمل الشيطان نو مالتاچو ودزه ስለሚያደርስና ومحبة المدح من العبد لنفسه አሁን እንግዲህ እዛው የተያያዘ መመስገንን መውደዱ ባሪያ ነፍሱ ለነፍሱ መመስገንን መውደዱ تخالف ما يحبه الله من الله سبحانه وتعالى كسم يودون ነገር ተጻረራለህ والمادح የሚያመሰግነው አካል ደግሞ يغره من نفسه يشنقله ياتالله ነው فيكون آثما وانجلنا يሆናል ይህን ስላረገ فمقام العبودية يقتضي كراهة المدح رأسا عبودية የሚባለው ደረጃ ዛውስት መግባት ከፈለክ مدح رأسا ማለት اصلا መሰረታ اساسا ይሄ مدح የሚባለው ነገር من اصله يطلع طيب والنهي عنه ويقتضي النهي عنه كمدح مكلكلنم ياسفردا لمن صيانة لهذا المقام يهنن مقام العبودية لما تبق سباه فمتى أخلص العبد الذل لله متنانس لله إخلاص بعد الرقصات والمحبة له لله مدته انترد تكارق خلصت أعماله وصحت سراو يتراتشنا طروته ونلتالي عبودية توحيده
إيمان دينه إن كان ينوربت ومتى أدخل عليها ما يشوبها الصاوست دقم ميكالاكالات النجر باس قباسات من هذه الشوائب أون كالناتشو تكالاكايوش دخل على مقام العبودية بالنقص أو الفساد يدي تعظم كامتاه كبرياء كامتاه أقل شيء مقام العبودية لاي بارنته درجة لاي ودلون تاسقباله بلوم يجمرك كامتاه مقام العبودية للتابلاش تجلاله راسو እንደዛ እኮ ነው شباب ቀስ በቀስ فقير صوفي سبحاني ما أعظم شان سبحاني ما أعظم شان صوفية بلادنا شباب يصفنا هذا الرجل بفحل الأولياء يوصفتك بمدنا يا شباب فاتحة يقروا لنا بفحل الأولياء سيدي محمد ابن العربي المغربي وسيد البائع بالفيض الكتب الفرداني والمنحة الرحماني إلى آخر ما يتمتمون حوله بفحل الأولياء سيدي دافق يا سيدي محمد بن العربي المغربي إيه المدفون بالشام هناك السمن إلى يا شباب معلش بزوج زي ذكرنا عموما يقول له ميمتاو كمندنو يتوحيد حما كاله مطبق بقلال ነገር ትጀምራለህ ቀስ እያልክ ከዛ በኋላ ነፍስያ ከፍ ካለች የመቃም العبوديان ያጎደልክ الى درجه الفساد ማበላሸት እድምሕላል ሁሉ ሊሆን ይችላል ተውሂድ ሊጠፋ ይችላል ኢማን ምን አልቋሉ ያ شباب ይሄ ተውሂድ كما يخلق الثوب هذا ልብስ እኮ ለብሰነው ምን ይሆናል ያልቃል ይሄ ዲን እንደዛ ነው ተዓሁድ ማድረግ አለብን ኢማናችን የሚያፋፋው ነገር አለ የሚያጎለው ነገር አለ ስለዚህ المهم الباب بدأناه ولم نكمله نبياتنا صلى الله عليه وآله وصحبه وسلم في سننه الكثيرة الوفيرة الغزيرة ብዙ ሱናዎችን በተደብር ከቀራ ይሄንን ወደ ተውሂድ ሻኢባ ያመጣል የሚባለው ነገር ከርቀት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ክርችም አድርገው ይዘጉታል ስለዚህ እኛም መሆን ያለብን ይሄ ጥቃቅን አይደል እናንተ ሁሉ ነገር ይላል ሰው ያለ ማወቅ ነው ጥቃቅኑን ስትፈቅድ ወደ ምኑ ትደርሳለህ ወደዛኛው ትደርሳለህ ስለዚህ በሰማነው እንጠቀም አላህ ያርገን نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين